سلام كم يتصنحوتا شواتن كبراتن تخطاتل كددبي تي في نساع زدالنا لكم حصرتن وانا زينات هاتجنا لكم قريبنا لنا تكتاتلونا عدمنايو بكندي ارسنت بتاتهم كنفلم هاجر سبكت مقلة او 10 مأخلات معقوب كتما مقلة نزركبو تمزابلت وغنات لليت 9 مليون برز واقوم حجز كراون تنجامان ابركيتوم مدرخ من مخار تقرأ بدي سابق كايد مخانو تقليتهم من قد آير إثيوبيا نابرس ختم إسرائيل تل أبيب زغبروز نبر براتات كم سرز أفليتهم بريزيدنت دونالد ترامب نيران زي موقع زعرف ووسانن توسخت 10 معالتات آناويحهم منو أحمد كعات الزربي كايدا لو مالتا يكونن كبل دما أبوان من محدار بايدن فليلو أمريكا بإيران زنبرا روبرت مالي قليتو ناب زرزرو سيرنا لنا مسألة توزيناتات بينيام حدش سنة مكتتال حاجر سبكت مقالة أب 10 مأخلات معقوب كتما مقالة نزركبو تمزابلتو وغنات لليت 9 مليون برزواقوم حاجز كداون تنجاماتات نابركيتوم أبال قدس سينودوس تግራይን ሊቀ ጳጳስ ሀገረ ስብከት መቀለን ብፁዕ አቡነ ኢሳያስ ብዝሃብዎ መምርሕ መሰረት እቲ ሀገረ ስብከት ካህናት ምእመናንን አባላት ቤት ትምህርት ሰንበትን በምትሕባሪው ነት ሓገዝ አበርኪቶም ሊቀ ጳጳስ ሀገረ ስብከት መቀለ ብፁዕ አቡነ ኢሳያስ ተመዛበልቲ ወገናት ናመረበቶም ክሳብ ዝመለሱ ህይወቶም ዝቀጽልሉ ኩለመዳያዊ ሓገዝ ንኽግበረሎምን ብፍላይ ድማ ኣብዚ እዋን ጾምን መዋዕለ አውደ ዓመት ፋሲጋን ኩሉ ወገን ክሕግዞምን መልእኽቶም ኣመሓላሊፎም ተመዛበልቲ ወገናት ሕጂ ካብ ዘለው ወፀባን ሽግርን ወጽዮም በሰላማዊ መንገድና መረበቶም ንኽምለሱ ዝምልከቶም አካላት መንግስቲ ብትኹረት ክሰርሕሉ ድማ ተላብዮም ኣብቲ ርክክብ ሓገዝ ኣቦታት ሃይማኖት ሃገረ ስብከት መቐለ ተረኺቦም ትምህርቲ ወንጌል ቃለ ቡራኬን ዝሃቡ እንትኸውን ተመዛበልቲ ወገናት ንዝተገበረሎም ሓገዝ ድማ ምስጋና ኣቕሪቦም መድረኽ ምምኻር ትግራይ ኣብ አዲስ አበባ ክካየድ ተባሂሉ فورم من مخار أجندة تجري كاب 23 كساب 25 مجابيت 2018 عام تمرد عبدي سابا كم زكايديو هجراو كوميشن من مخار إثيوبيا فليتو ظلم وانا كوميشنر بروفيسور مسفنار آياب زخابو مجلتي عب تجري مسرح من مخار نمجمارن ومشوكنتات نمفتارن بوزح سرحات سرحنا عنا كبلو تمساري قوم بمسارة زي عب كتم عبدي سابا مغلن للإسران كلتن مدرخات زتم مسجزياو محضار بوليتيكا ودباتن موراتن سيفيك محبراتن تخايدو مالو كبلو تزاريبوم تي كوميشن كابز مسرتات حيزو نتግራይ ንምሕዋስ ቃል ከም ዝኣተወ ብምግላጽ እቲ መስርሕ ምምኻር ኣብ ካልኦት መዳያት ብናጻና ሳታፍና ኣገባብ ተኻይዱ ብምባልዮም ንብዙሓት ዘገረመ ሓሶት ኣቃሊሖም ሕጂ ድማ ጉዳይ ትግራይ ካብ ትግራይ ወፃእ ንምዝታይን ውሳነ ንምሕላፍን ብመንግስቲ ብልጽግና ዝተወሃቦ ልኡኽ ንምፍጻም ምንቅስቓስ ጀሚሩሎ እቲ ኮሚሽን من قد آير إثيوبيا نابر ختم إسرائيل تل أبيب زغبروز نبر براتات كم سرز أفليتوم من قد آير إثيوبيا وزوجو مجلتي بسنكلو كنتات إسرائيل كساب شوعاتن شومنتن ميازيا كابن نابن تل أبيب زغبروز نبر براتات نجزيو كم سرزيو قليسوم بمسارة زيو قصري براتات إيتي 410 410 شومنتن 410 كساب ميازيا شوعات 2010 شومنتن كم زي سرحم قطري براتات إيتي 415 دمام كساب ميازيا شومنتن 2010 شومنتن عام تمرد كم زي برا قليت اللهم تمن قد آير بسنك مسراز براتات مقشعوم بسقارة تقوعزتي داقماي مدب نخقبرو ويقنزو من خملسو مسوكلت مقشا ويدما مأخل صاوعيد كالرخبو مخير اللهم من قد آير إثيوبيا بسنكي أما أخلاي مبرعز كاير زلو كوينات أبسو من كساب 10 مليون دولار اتوتي خسر كمزلو وانا نقداو حلافتنايت من قد آير آيت لما ياديشام أما جمرتاور حلقاتي تمقلاتهم زيزكاريوم لما ياديشا أمريكان إسرائيلن مس إيران زقبرو زلو كوينات أبت من قد آير عبي صلوا كمز حدر قليتهم أت من قد آير اتخوينات كابز جمر أبز أنحش ديشتا معالتات نام أخلاي مبرعز قبرو زنبر براتات بمصر رازوم 10 مليون دولار آتاوي كمز خسر أيو حبيروم اتي أما عاد 3 جزي ناب إسرائيل حنساب دمام ناب أبو دابي زبر من قد آير أما عالتي كل تجزي ناب أومان ون إيبر رالوم زمالت بما أخلاي قمقام أما عالت 15 براتات نسر زالنا كبلو
ዋና ንግዳዊ ሓላፍ ናይቲ መንገዲ ኣየር ተዛሪቦም እዚ ማለት ኣብ ሶምን ልዕሊ 101 ናይ ተጓዓዝቲ በረራታት ንስርዝ ኣለና ማለት እዩ ክብሉ እውን ወሲኾም ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ንኢራን ዘይምውቃዕ ዘዕረፍዎ ውሳነ ንተወሰኽቲ 10 መዓልትታት ኣናዊሖም ፕሬዚዳንት ሃገር ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ ኢራን ዝፍጸሙ ናይ ደብዳብ መጥቃዕትታት ን5 መዓልቲ ተገቲኦም ክጸንሑ ኣዕሪፎምዎ ዝነበረ ውሳነ ንቐጽልቲ 10 መዓልትታት ክነዋሕ ወሲኖም መራኸቢ ማዕከን ቢቢሲ ዘቕረቦ ጸብጻብ እቶም ፕሬዚዳንት ምስ ኢራን ዝተጀመረ ዲፕሎማስያዊ ርክብ ቀጺሉ ምህላው ምግላጾም ጠቒሱ ቁጽሮም ዘይናቕ ሰበስልጣን ኢራን ነቲ ይካየዳሎ ዝበሃል ዝርብ ሓቂ ከም ዘይኮነ ይገልጹ እኳ እንተሃለዉ ሃገረ ፓኪስታን እተተሓባብሮ ዘይቀጥታዊ ልዝብ ክህሉ ከም ዝኽእል ግና ጸብጻባት ዝተፈላለዩ ሚድያታት የመላኽት ኣሜሪካ ምስ ኢራን ዝካየድ ግጥም ንምግታእ የኽእል እዩ ዝበለቶ 15 ነጥብታት ዝሓዘ ሰነድ ምርቃቓን ኢራን ብግዲያ 5 መደራደሪ ነጥብታት ምቕራባን ብዕልና ተገለጸ ምምጽኡ ዝፍለጥ እዩ ሃገራት ኣሜሪካን ኢራንን ዋላ እኳ ናብ ሰላም ብዘኺድ መንገዲ ምስጓም ተጀመራ እስራኤል ምስ ኢራን እተካይዶ በይናዊ ምምልላስ ተኹሲ ግና ዛጊት ኣይተቋረፀን ዘሎ እዚ ከምዚ ኢሉ እንሃለወ ምንዋሕ መጥቃዕቲ ዝርብ ይካየዳሎ ማለት ኣይኮነን ክብል ኣብ እዋን ምምሕዳር ባይደን ፍሉይ ልኡኽ ኣሜሪካ ኣብ ኢራን ዝነበረ ሮበርት ማሊ ገሊጹ ኣብ እዋን ምምሕዳር ባይደን ፍሉይ ልኡኽ ኣሜሪካ ኣብ ኢራን ዝነበረ ሮበርት ማሊ ንውሳነ ምንዋሕ ግዜ መጥቃዕቲ ትራምፕ ኣመልኪቱ ንቢቢሲ ኒውስ ኣብ ዝሃቦ ቃል እቲ ትራምፕ ዝወሰዶ ውሳነ ዝርብ ይካየዳሎ ማለት ከም ዘይኮነ ገሊጹሎም ማሊ ፕሬዚዳንት ትራምፕ ንመመንጨው ፀዓት ኢራን ንምውቃዕ ዝሃቦ ናይ 10 መዓልትታት ገደብ ግዜ እቲ ግዜ ቅድሚ ምውድኡ ምድራዊ ወራር ኣይእዝዝን ማለት ኣይኮነን ይብል እቲ በዓል ስልጣን ነበር ወሲኹ ትራምፕ እቲ ምንዋሕ ግዜ ኣብ ዝርብ ዝረኸቦ ምዕባለ ምኽንዩ ምባል ዝርብ ይካየዳሎ ማለት ኣይኮነን ብምባልዩ ንዘይተጨባጥነትን ዘይተገማትነትን እቲ ምምሕዳር ኣሚቱ ዘሎም ፔንታጎን ኣብዚ ሰሙን ተወሳኺ ኣጋር ሰራዊት ናብቲ ዞባ ኣዋፊሩ ኣብ ተመሳሳሊ እዋን ድማ ኣሜሪካ ንኢራን 15 ነጥብታት ዝሓዘ ውጥን ሰላም ከም ዘቕረበት ገሊጻ እቲ ዝያዳ ተኽእሎ ዘለዎ ውፅኢት ኣብ መንጎ ኣሜሪካን ኢራን ዝካየድ ዓብዪ ስምዕ ዘይኮነስ ትራምፕ ከም ዝተዓወተን ዕላምኡ ከም ዝረኸበ ምዝውስን ብፖለቲካውን ቁጠባውን መድያት ድማ ክሳቀዩ ይብል እምበር ፍትዋትን ክቡራትን ተኸታተልቲ ደደቢት ቲቪ ነሰዓት ዘዳልናልኩም ዜናታት ነዚኦም ይመስሉ ስለትምክትታልኩም ኣመስጊና ብኻልኦት ሳምንት ንራኸብ ሰሰናይ ንኣኹም